انا اكون میگذارم فونکسیونی نوبتی دارم. انا اكون ببینید یگان خیلی با خاطر اینکه نوار زیاد نشود من کوتاه گام میزنم. یگان خیلی سوال جدی شد، سوال تید من جواب میدم مفصل‌تر اون وقت میشه. ببینید در مسئله دودبرو، انا اینجا دودبروی همون پیچکه خودی پیچکه نیست. این دودبروی هم از یک چند فونکسیون ها عبارت است. دود از اونجا میبیاد، از من اینجا میکشم شما رو نشون میدم میبیاد. میبرد دیدید اینجا من دو ساختم. دو به کدام خاطر ساختم که یعنی دیوار اصلی خانه است. دود بیاید از ان اینجا دود میبیاد. در اینجا یک تا بچکه شیناندگی من از نرژوی که ساختگی برای آب تازه که وانده باید رود. بچکه آب تازه هیچ وقت شما از آهن نسوزید زنگ میزند استفاده بردن نمیتونه، دردی سر میگیرد شما. از نرژوی که ساختگی وای تنها با همون دود گرم میشود. اون آبی که در سیستم درونی پیچکه بود با این جدا است. این تنها با گرمی پیچکه گرم میشد. وای آب عادی است، آب زنگین است، تاب خوردن میگیرد. فقط وظیفه وای تاب خورده همین آب گرم که خانه تامین کرده گرم کردن است. لیکن انا این توربه بچکه که نرژوی که ما چسبوندگی آب تاب تازه است. این تماما دیگر سیستم با از دیگر جا میبیاید. من آب درآمد و برآمدش دیده. آبی درآمد از دیگر جا میبیاید درآمد. از این برآمده وانه قخنی جاهایی که آبی گرم باید تامین شود همونجا میرود. برای احتیاط وقتی که علاب نمیکنید من تنت چیناندگی هستم. انا سیمش کندگی تنتش سوخت من کنده علیش کردم. سیمش موندگی من تنت موندگی هستم. من اینجا اتومات برای تنتی همین گیرونه دیگر تنتش گرم میشه. دویم اتومات گیرونه دیگر وای پیچکه آبی سیستمی اتاپلینشم هم علابی هم سویتی کردگی هستم. وقتی که تیرامورویا یا بهارویا با اگر هوا سالک معتدل باشد علاب که نکرده تنت میگیرونه همون سیستم علاب میو سویت که تاپ خوردن میگیرد. شما در یک خانه علاب میکنید، خواهید نخواهید خوراک میپزید، خواهید نخواهید چای میجوشونید، یک پیچکه علاب میکنید 5 6 7 با این دپالنتینه با دوافکه کردن ممکن چقدر آخه صرفه کوین صرفه کو. به همین خاطر من میخوام این چیزای آموزید. اگر سوال ها باشه سوال تیر من جواب میدم. دو اتومات یک توش تنتی این یک توش تنتی و تنتی این نشون داد. من تنتی این ابر بد نشون داد. و دیدید من تنت در اینجا شتگی من سیمش من پیوست کردگی نیست. دیدید من سیمم تک پیوست میکنید تنت میگیرونید پیچکه علام نباشدم که تنت 3 کیلووات است. آب رو گرم میکند، آب سرکولیاسیون میکنه. از سبب سرکولیاسیون خورده خونه گرم میشود. یگان مانع نیست. انا اکنون دوستان عزیز باز من چی گفتنی؟ انا همین دخوبکه هم بسیار وظیفگی است. مناگه فونکسیونال است. دود آمد از اینجا بینید دود آمد هم همین دخوبکه خودی همین همیشه همین جای گرم میکند. یک دویمش انا این بچکه در درون همین پینهان است. بچکه آبی گرمی وانه خونه تامین میکند. دویم وظیفش. سیوم وظیفه سیومش همین که نساسی تیاپلی پول تروبا کراینیک شراینیک همش در درون همین پینهان است. حاضر من نشون میدم. چهارم وظیفش همین که این ببینید من اینجا میخواید چایینی که آوردید یا مهمان مثلا در بیرون دستشویی رفت یا اینکه یگان خیلی کم وقت در کار شد یا خوراک گرم کردن در کار میمونه اینجا دست کردن نمیشد. وقتی علاب کردن با هم خیلی گرم میشد که سرخ میشد درجه میمونه گرم میشد. پنجم من اینجا بیاکوی می آویزید پای پخچه های بچه در زمستان چیز خوش کردن پرابلم میشد. پای پخچه های بچه مثال ایزورچه هاش پورتچه می آویزید نمیسوزد. اگر اینجا مونه میسوزد. من میتونستم که همینجا به ژست ورید کنم مخم کنم. نه که فکر کردم که ژست بیفایده فقط یگان چیز میمونه و خلاص. نه که وقتی که سیم ورید میکنه آخه یک پای پخچه در زمستان بچه‌اش میده یا آدمو میفهمد این چیز می آویزید گرم مکه خوش میشد. همش قایلوی باور کنید من راحت کردم بعد از همین چیز. انا اکنون ببینید دود همینجا که برآمد باید که انا این کانال دورنش محکم کردم اون در که دود هم تو برونده نرود و چی نشود پتری گرمی پتری نشود. باید که اینجا دورنش تاپ خورد دود. ما اینجا از انا اینجا من خیلی ژست دادم محکم کرد دیگه از درون اینجا به خود نیست دود با اینجا درون این جا که من درون کاواکی تا اینا میبیاد در میمونه. انا این تو کتی دود میبیاد اینجا کتی آمد برآمد من این تو میبیاد دود درون انا این چیز کتی میبیاد من این تاپ خورد تشکی در درون این است. این خود دام کرد من محکم میکنه تشکا وقتی که نمیخواید که کشادی میپشود من نمیبود کنم این خیلی میکنه تا میخوام این چیزام در درون یه مکانیزم کرده ساختگی من دهنی تشکا محکم میکنه. انا کن ببینید از این چیز من چی ضررها دیدم چی فایده ها دیدم. وقتی که من این قشت ابلیسوف که یکی
беқувваттарин ғишо замин малаток дизанед ҳамто тирс мепарад. Одама мана гуфтанд аз гарми ин кафида мерад. Намекафад худо хоҳад. Хавотир нашавед, ман ин чиз кафолат метиҳам. Думана дуруст фаҳмед, ин чиз ки печки алобия начинед бо. Ин фақат барои дуд. Да инҷа гарме ки ина онда мекафондагӣ гарми намебиёд. Худаш гармак мешавад, хонаи гармак мекунад тамом. Дуюм масъала, вақте ки ин ғишта ман хушрӯ карда чинда ки буромадам, мана гуфтанд ки ина лак назан, гуфтанд лак ҳамин ман соли пеш дар Россия дидагӣ будам аз гармиҳои офтоб ҳамин варақ ҷудо шудагӣ буд, худи пес борин шудагӣ буд, песалак борин. Мана гуфтанд ки ман фикр кардам аввал ҳамехел мешуда бошад. Ман гуфтам бахт аз таваккал мезанам, агар нашуд ба як хулоса мебиём. Мана лака задам, дидед ҳам ба фикри ман зебаш даромад. Ягон хел песалак месалак нашуд, аллакай ин як зимистона паси сар кард. Баъд лои ин аз чӣ? Лояша бо аз симент накунед, ин аз клеи кафел. Клеи кафеле мегиред, бо хушрӯ шинонданаш ҳам наст. Баъд ман ҳар чанд қиторби сим мондагӣ ҳама ина мани ин гирдош ин хеле нест. Наждак ки хушрӯ кардам, наждак карда часпондад. Якум вақт афсӯс ки канал набуд ки ман да шумо нишон дидам ин чизоя. Хушрӯ карда ҳама ҳамин ҳар ҳашами одами сарфан мерафтагӣ хушрӯ карда месозад. Ана ки ман дурни ина нишон метиҳам. Дурни ина бинед. Инҷа маҳкам кардагӣ кушоданаш осонад. Ман инҷа беяхта гайкичи кардагӣ ман. Кушояд. Ана ки бинед ана дар. Ягон хел ошӯ-машӯ дар кор нест. Ягон фашуши зиёдӣ дар кор нест. Ана ки бинед. Ана ки бинед. Инҷа ду камера иборат. Мана ин камера барои дудӣ. Дидед девор чинда буромдагӣ ман нишон таги нигоҳ кунед бочкаи бинам. Дидор гирифтозми? Мана дидед бочки нержавее ки ти сохтагӣ мана. Дунаш пурри об аст. Оби ваннаи насос сар метад, давид мекунад мерад ванна. Амунҷа нишон дед куни гуночки нержавее ки да вай расидоз да дудӣ, аму сиёяҳое ки мебинед шумо ва бочки ҳамин нержавее ки думаш. Ана ҳамун бочка фақат ин кам гарм кард, ҳамин алоби мо кам гарм кард. Ана ин девор ҷудо мекунад байни дудкати байни насосу чизҳои тёпли пол. Мани насоси тёпли пол аст. Дидед мана? Насоса а куҷо мегиронем? Инҷа кушак кардагӣ мана. Таги автомато бо кушак кардагӣ, кушака мегиронед. Насос кор кард. Дед оба таги поба тоб мекунад. Ама хеле ана ки ҳозир ман ба чӣ хулоса омадам? Хулоси ман ҳамин ки тёпли поли ман ки таби дилам ки нест. Ман ҳозир ҳамин хулоса бировардагӣ нестам. Ман ин деволча меканам вайрон кард. Ё тёпли пол абехаш мебурам партов аз баҳри тёпли пол мегузарам, ё ин ки барои резервни барои яки мисол зимистонаи дурмадарози хунук биёд маҳкам карда мемонам. Ман бояд ин деволча канам. Ха ҳозираш ҳамин.